ضيافة، bonjour. السلام عليكم يا ابنتي الكريمة. عليكم السلام. كيف حالك؟ الحمد لله. هذه مستشفى الأمراض العقلية؟ Oui monsieur، تفضل. نقول لك حاجة تبقى بيناتنا، راني نكلمك من قصر الجمهورية. نعم. كاين حاجة secret دوكا، كما تعلمي أن السعودية فرضت على الجزائريين الحجاج يجيبوا شهادة السلامة العقلية. دوكا في سرية تامة حابين ثلاث شهادات، واحدة نتاع رئيس الجمهورية، واحدة نتاع وزير الخارجية أحمد عطاف، وواحدة تاع شنقريحة، سعد شنقريحة، نجيبهم. ما فهمت، تعاود لي بالعقل. قلت لك رانا طالبين لأن رئيس الجمهورية الله يبارك فيه السيد عبد المجيد تبون، ورئيس الأركان سعد شنقريحة، ووزير الخارجية أحمد عطاف حابين يروحوا للحج إن شاء الله بربي هذا الشهر هذا، بصح لازمهم شهادة السلامة العقلية باه يروحوا. دوكا يجوا عندكم غدوة تمدوا لهم هاد الشهادة هادو. يجوا هما ولا؟ يجوا هما، ربي يعيشك. حنا ما حبيناهمش يروحوا، لقينا كاش حراك، بصح هذه مش عفسه مش مليحه، والسعوديه منعهم من الحج لانهم لازمهم السلامه العقليه باه راهم عقلهم راح مع هاد الصحراء هذه، الصحراء هذه، الصحراء هذه والبوليزاريو. صحيح، واذا ما كانش عندك traitement ممكن تبعث لهم للقصر الجمهوريه، ربي يعيشك، traitement de calme. لا لا مسيو، ما يقدروش يبعثوا هكاك برك. لازمهم ordonnance. لازم يجوا، oui bien sûr، لازم يجوا يديروا ال consultation تاعهم باش يمدوا لهم الدواء، sinon الدواء ما يتبعت هكاك. بصح بنسقسيك، consultation لازم البحث ها؟ لازم يجوا. بصح هذا رئيس الاركان سعد شنقريحه عنده عفسه ما يمكنش تبحثوها لان فيها اورنجينا راه مغلوقه، انتم لازم معليش، تكون خلي لي برك ال numéro، après نعاود لك نعطي لك la réponse. OK، اسمع، اذا كان ممكن تبعتي لي كاش كاشيات ليريكا حبه صاروخ ولا كاش قويلبات ينفعهم، بصح شنقريحه ما يلزموش قويلبات لان راه مغلوقه عنده. معليش، ماشي مشكل. ربي يعيشك. صح. صحة فطورك، ربي يعيشك. اقسم بالله المستشفى ديال الامراض العقليه اخواناتي قلت خصهم يجيو. السلام عليكم، الصلاة والسلام على رسول المرسلين. خاوتي سمحوا لنا لا دونجيناكم ولا حاجة، لا غالب رانا مؤثرين، رانا نعاني على ما رانا نعاني في الطريق. راه تشوف قال لك تشوف العين ضرب السوانا، حنا رانا ماشي نكذبوا، رانا ولا رانا نسبوطيو في الدولة ولا نسبوطيو في الشعب ولا نسبوطيو في المواطنين. انا نهضر قال لك تشوف العين تدرك السوال. يا خوتي رانا نعانيو يا السلطات المعني بالامر، يا مسؤولين تاع الجزائر تاعنا، يا الدوله تاعنا، يرحم والديكم رانا نعانيو في الوقت، رانا نعانيو انا ما نغيظكمش، رانا نعانيو. رانا شوف السيد مسكين dépannage، هاولي هاروح شوف السيد مسكين مون اكسبريس، مون اكسبريس كيفاش مسكين، والله ما عنده، قسم بالله ما عنده مسكين باه يبدل الروده. وباش يدي المرض. وراهم ام مسكينه واسمه باباها، شوف باباها راه مريض، هاوليك معليش معليش، هاوليك باباها مسكين، باباها راه شوف مريض، هاوليك مريض مدينه رايحين البليده، ومسكين مريجي هذا يلقاه في البرج طايح بال مسكين، جابوه والله غادي بالا باه حمودك من عند واحد عطاه pneu هذا، شوف كيفاش راه حمودكم، شوف معايا، شوف عطاه باه dépanner و pneu ماشي pneu هذا، ما هذا انسان باه يوصلو، ومسكين راح يدير عمليه في البليده. هاي والله يعني قسم بالله لا حول، هاولي السيد من عنابه، هاولي مسكين طايح مبال في البرج، هاولي طايح من عنابه طايح البرج مسكين يعاني يا اخي قسم بالله لا اله الا الله. بالشريطه هاولي السيد مسكين بالشريطه، لا حول ولا قوه، مسكين والله ما يسعى pneu باه يشري، والله ما عنده. ولا كارثه. هاي ليك، هذا هو هنا من البرج، وهاو اللي يخدم رود. وها شو انا من واحد الناس من هيليكس تاعي. ها شو، ها روح تشوف، ها روح ال pneu تاعي هاولي. والله غير كنت بدلت ال pneu تاعي. شوفوا، هاولي خاوتي، ها pneu طربق قاعدك، ها طربقني في l'autoroute. لا حمودي باهي، لا حول ولا قوة الا بالله. ما عندناش يا خوتي. يا سيد الرئيس، ماذا بكم، يا الشعب زاد، ماذا بكم بارطاجيونا هذا الفيديو maximum maximum، رحمة بكم. وراهو ها mot dépannage. ها روح شو، ها روح خونا، ها روح. لا لا، ولا غادي، ها روح، ولا غادي. ها ولي mot dépannage، عاونوا عاونوا مسكين. خايف خايف، ما قدرش، والله ما قدر. كثر خير. لا لا، بلا مزية. والله بالله سبيل الله، normal normal خونا، هذه normal، هذه وجه ربي. يا خوتي، بارتاجونا فيديو، ان شاء الله يلحق الرئيس تاعنا. رانا نحبوا بلادنا ورانا ما نسبوا بلادنا، ما نقولوا بلادنا فيها وفيها. جيبو سير خو كالموني، عندي مشاكل غبنوني. جيبو سير خو كالموني، عندي مشاكل غبوني. مبنية على الغدرة، ياسر الدوقين برا. مبنية على الغدرة، ياسر الدوقين برا. اطلع عليك ال générique من قلبي سيبريميك، اطلع عليك ال générique صيغني. ها هذاك تاني السيد، ها راهم راهم يخرجوا فيه. ها راه عندها ثلاثة تاع الدراري. ارواح، لا باغي تهدر طلع تهدر على حقك، لا باغي تهدر هدر على حقك، ما تخرجوش، ما عندكوش وين تروحوا. علاه ربي قال هاك؟ علاه ربي كان هاك قال هاك ربي؟ ثلاثة تاع عباد وين ما يروحوا؟ قولي شو وين ما يروحوا؟ كاع قال لكم ما تخرجوش، كاع قال لكم ما تخرجوش، نتوما لميتوا قشون خفتوا منهم، كاع قال لكم ما تخرجوش. علاه دراري مساكن حمان، دخلة تاع صيف ما كاش كرا، ما كاش كرا، ما كاش كرا، دخلة تاع صيف ما كاش كرا. شكون بايكري لك دروك؟ انا في مستغاني شكون بايكري لك؟ كاع يكروا للبحر مساكين، شكون بايكري لك؟ صاي قعدوا في الزنقة. انا قلت لك خرجي قشك ولا روحوا للبلديه، روحوا للدايره. علاه خرجوا فيهم ساكن؟ علاه ربي قال هاك؟ وين يروحوا؟ والسكنه ما فيهاش كواعط، السكنة هذه ما فيهاش كواعط. في سلامان عند بومبيا، يا هي مقابله بحر يا هي هش مساكين ومتابينهم. ها البور، ها السكنة. انسى، اسمعوا مليح وتفكروا شنو قال الملك الحسن الثاني رحمه الله. تفرجوا. Si la Tunisie était déstabilisée après les événements de Gafsa avec la maladie du Premier ministre, M. Nouira, est-ce que le Maroc serait alors le dernier pays du Maghreb dans le plan occidental? D'abord, je puis vous dire que la Tunisie ne sera jamais déstabilisée. Pour quelle raison? Parce que la Tunisie est un peuple. Et on ne déstabilise pas un peuple. On peut déstabiliser un régime. On peut faire que ce pays marche claudiquant ou en peinant pendant des années. Mais de là à effacer le subconscient et le conscient tunisien, non, il faudrait une bombe atomique ou plusieurs bombes atomiques pour l'effacer de la carte complètement. Deuxièmement, la Tunisie a des amis qui, bien qu'étant loin, ne se contenteraient pas de la défendre par la presse ou par la radio. Militairement? Militairement, le Maroc, au cas où la Tunisie était attaquée, est prêt, a déjà pris ses dispositions pour être aux côtés du peuple tunisien. Mais quant à penser qu'on peut déstabiliser la Tunisie, tant qu'il y aura un Tunisien, le peuple tunisien restera. الملك الحسن الثاني ما كانش كما بقية الملوك، كانت عنده كاريزما كبيرة برشا، وكان عنده مخزون ثقافي وعلم وبلاغة ما تلقاهاش حتى عند كتاب ولا حتى عند أساتذة جامعيين. وما ننساوش وقت الواقعة متاع خواتنا كيفاش وقف مع تونس جنبا إلى جنب، والتاريخ يشهد على الكلام متاعي هذا. وأنا عمري ما ننسى المقولة الشهيرة متاعو اللي لتوا قاعدين نمشيو بها، وأنا شخصيا قاعد نشوف فيها تو. مع من حشرنا الله في الجوار. الله يرحمه وينعمه ويجعل مثواه الجنة، وتحيا تونس وديما المغرب.